گڏ ها. ڪير؟ وهابي نه، صحابي گڏ ها. پوء پاڻ ڪريم هڪڙي ٽاري کي ڇڪي سرڪار هيئن جو ڇيڙيو ته وڻن جا پن اچي ڪريا. پاڻ فرمايو جيڪو دنيا ۾ پنج وقت نماز جا پڙهندو خدا تعاليٰ ان جا گناهه ائين ڇاڻي ڇڏيندو. سرا شريف جي سهڻي حضور. بلند آواز سان بلند آواز سان پڙهو حبيب جي ڪلام. ابن حبان ۽ ابن عساڪر حضرت ابو منظور ابو نعيم روايت ٿا فرمائن حضرت معاذ بن جبل کان. حضرت معاذ بن جبل منهنجي محبوب جو ننڍي ۾ ننڍو صحابي آهي. روايت ٿو فرمائي ته جڏهن خيبر فتح ٿيو، خيبر فتح ٿيو ته سرڪار مدينه هڪ وڏي عمر وارو گڏهه ڪاري رنگ ۾ ڏٺو ۽ ان سان محبوب ڪلام فرمايو. جيئن جو خيبر کان سرڪار موٽيا ته هڪڙو ڪاري رنگ جو گڏهه بيٺو هو، عمر رسيده. پوء مديني جي سائين ان سان ڪلام فرمايو. سرڪار ان کان پڇيو ته تنهنجو نالو ڇا آهي؟ ڪنهن کان پڇيائون؟ گڏهه کان. گڏهه کان. يا عمار! يا عمار! ما اسمک، تنهنجو نالو ڇا آهي؟ سبحان الله! گڏهن جون ٻوليون به مصطفيٰ ڄاڻندو هو. سرڪار ٿا فرمائن ته نالو ڇا اٿئي؟ عرض ڪيائين ته يزيد پٽ شهاب جو. ان وقت ۾ يزيد نالو هيو. هي ته پوء بي ادبي ڪئي نڀاڳي ڪنجر مشري جو لعنتي بڻيو نه ته ان دور ۾ يزيد نالو ته هيو. عرض ڪيائين ته منهنجا سائين منهنجو نالو يزيد بن شهاب. پوء مديني جي سائين. مديني جي سائين کي عرض ڪيو، ڪنهن گڏهه ته الله تعاليٰ منهنجي ڏاڏي جي نسل مان 60، 60 گڏهه وڏي عمر وارا پيدا ڪيا. ڪلهم لا يرڪبه الا نبي انهن تي الله جا نبي به سوار ٿي ويا. 60 گڏهه، اهو جيڪو ڪاري رنگ جو گڏهه هو، محبوبن ڪريمن کي عرض ٿو ڪري ته منهنجا آقا، منهنجا محبوب، 60 گڏهه ڪاري نسل وارا منهنجي ڏاڏي جي نسل مان ها، ڪلهم لا يرڪبه الا نبي، اهي 60 گڏهه انهن جي مٿان نبي سواري ڪندا ويا، انهن سڀني تي نبي سوار ٿيندا ويا. وقد ڪنت اتوقعڪ ان ترڪني لم يبق من نسل، پوء انهي نسل مان هڪڙو مان وڃي بچيو آهيان، ٻيو تون آخري نبي بچيو آهين، منهنجي تمنا آهي ته تون منهنجي مٿان سوار ٿي. سبحان الله واه منهنجا محبوب تنهنجو شان. وقد ڪنت اتوقعک ان ترڪني لم يبق من نسل جدي غيري ولا من الانبياء غيرک، هڪڙو انهن نسل مان مان بچيو هان، ٻيو سڀني نبين مان آخري نبي تون حسنين ڪريمين جو نانو بچيو هان، هاڻي منهنجي به تمنا اها آهي ته تون رسول منهنجي مٿان سوار ٿي، جي هو به شان وارا ٿيا، تنهنجي صدقي مان به شان وارو ٿيان. پوء سرڪار ان جي مٿان سواري ڪئي. گڏهه جي مٿان سواري ڪرڻ نبيء جي سنت آ. هاڻي ڪنهن مولويء کي موڪل ته بابا گڏهه جي سواري ٿو موڪليان اچ واعظ تي ايندو؟ گڏهه گاڏو ان تي به نه ايندو ڀاء. چوندو سائين ڪار ڪا موڪل پيجارو هجي پيجارو. درود منهنجي حبيب جي مٿان پڙهندو رهه. صلي الله. سرڪار مدينه صلي الله تعالٰي عليه وسلم جي درٻار ۾ عرض ڪيائين، قبلا مان پهرين هڪ يهودي وٽ قيد هوندو هوس، يهودي منهنجو مالڪ هوندو هو، کاڌو به پورو ڪونه ڏيندو هو، پاڻي به ڪونه ايترو پياريندو هو، ڪم گهڻو وٺندو هو، مار ڪٽ به ڪندو هو، ڏاڍو ماريندو هو. سرڪار يهودي کان اهو خريد ڪيو. پاڻ ان جو نالو مٽائي ان جو نالو يافور رکيو، يافور. پوء ڪنهن به صحابي کي گهرائڻو هوندو هو، ڪو موجود نه هوندو هو ته گڏهه يافور کي سرڪار فرمائيندا ها، فلاڻي صحابي کي وٺي آ، اهو دروازي تي ويندو، هي منهن گسائيندو هو، ٻاهر نڪري ايندو هو، اشاري ويا چوندو هو ته توکي حسنين ڪريمين جو نانو سڏي. اڙي هي گڏهه ڄاڻن پيا، هي گڏهه ڪونه ٿا ڄاڻن. اڙي نبيء جي دور وارو گڏهه ڄاڻي پيو ته هي حسنين ڪريمين جو حيات النبي، نور نالا نور نبي، غيب جو مالڪ نبي آ، پر اڄوڪل جا گڏهه نٿا مڃن، هو گڏهه مڃي پيو. هي کوتا هي کوتا. هي ننو ڀائي وارو کوتي ڪو کوتا ڪونهي. حضرت عثمان بن عفان ٿو چوي ته محبوب ڪريم جو گڏهه تي سواري ڪئي. توجه! گڏهه تي جو سواري ڪئي. سرڪار ڪجهه چندم قدر مان هليا سرڪار لٿا. حضرت عثمان ٿو چوي ته گڏهه پيشاب ڪيو پر پيشاب ۾ خوشبو پئي اچي. حالانڪ گڏهه جي پيشاب ۾ خوشبو ايندي آهي ڇا؟ متان هجي سيتا واري ڪنهن گڏهه ۾؟ نه. پر محبوب جو توسل هو، محبوب جي سواري هئي، سرڪار جو فيض هو ته حضرت سيدنا عثمان بن عفان الخصائص ڪبريٰ علامه جلال الدين سيوطي رحمة الله عليه لکيو آهي ته محبوب ڪريم جو سواري ڪئي، گڏهه هليو، سرڪار لٿا، پيشاب ڪئي، حضرت عثمان چئي ٿو چوي ته ان مان خشبو پئي اچي. سبحان الله. حضرت ربي. صلاح شريف جو سائين آهي.